كۆرۈنمىگەن ئاي. بەشىنچى قىسىم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە ئىسلام چاكارلىرى گۇرۇپپىسى تەييارلىغان ھىجرەت تارىخلىرىدىن 10 يىل كۆرۈنمىگەن ئاي ناملىق ئەسەرنى ئاڭلىتىشىمىزنى باشلايمىز. يەنە بىر يەردە تاماققا توختىغاندا، مەن ماشىنىدىن چۈشۈپلا ئاشخانىنىڭ كەينىگە چىقتىم. بۇ ئاشخانا خۇددى ئۈرۈمچىدىن جەنۇبقا ماڭسا، يول ئۈستىدە ئۇچرايدىغان تۇڭگانلارنىڭ ئاشخانىسىغا ئوخشايتتى. مەن ئاشخانىنىڭ كەينىدە تۇرغان توخۇنى كۆرۈپ، خوجايىنغا توخۇنى بىزگە سېتىپ بېرىشنى تەلەپ قىلدىم. مەن ئۇنىڭغا، «بىز مۇسۇلمان، سېنىڭ تامىقىڭنى يېيەلمەيمىز، شۇڭا بۇ توخۇلاردىن بىر نەچچىنى سېتىپ بەرگىن» دېدىم. ئاشخانا خوجايىنى ماقۇل بولۇپ، «ئۇنداقتا بۇ توخۇلاردىن تۇتالىساڭ تۇتۇۋال» دەپ، ئەمدى 2 ئايلىق بولغان چۈجىلەرنى كۆرسەتتى. شۇنىڭ بىلەن مەن، دوستۇم ۋە غەلىتە ئاكاش ئۈچىمىز بۇ چۈجىلەرنى قوغلاشقا باشلاپ، بەكمۇ تەستە ئاران ئىككى تال چۈجىنى تۇتالىدۇق. بۇ چۈجىلەر كەپتەردىن چوڭراق ئىدى. بىز دەرھال چۈجىنى سويۇپ، گۆشلىرىنى زىققا ئۆتكۈزۈپ، ئاشپەزنىڭ چوڭ ئوچىقىغا ئاپىرىپ، كاۋاپ قىلىش ئۈچۈن ئوتقا قاقلىدۇق. ئەمما گۆش پىشماستا ئاپتوبۇس شوپۇرى بىزنى چاقىرىپ، «تاماق ۋاقتى توشتى، ئەمدى ماڭىمىز» دەپ ماشىنىسىنى قوزغاپ بولغان ئىكەن. شۇنىڭ بىلەن بىز چالا پىشقان توخۇ كاۋىپىنى ئېلىپ ماشىنىغا چىقتۇق. بىزنىڭ بۇنچە كېچىكىشىمىز توخۇنى تۇتالماي بەك كۆپ ۋاقىت ئۆتكۈزۈۋەتكەن ئىدۇق. ئەمما چالا پىشقان كاۋاپنى ھەر ھالدا يېگىلى بولدى. شۇنداق قىلىپ، بۇ ئىككى تال چۈجىنىڭ كاۋىپى ھەممىمىزگە يەتتى. مانا مۇشۇنداق ئاچ، توق ھالدا يولنى داۋام قىلىپ، كامبودژا چېگراسىغا كەپ قالغان ئىدۇق. بىز بېكەتتە ئاپتوبۇستىن چۈشۈپ قالغاندىن كېيىن، ئالدىمىزغا بوينىغا قېلىن شارپا چىگىۋالغان ئىككى كىشى سەنلىڭ ماركىلىق ئىككى دالا ماشىنىسىنى ئېلىپ كەپتۇ. بۇ يەرنىڭ ھاۋاسى ناھايىتى ئىسسىق ئىكەن. ئەمما شوپۇرلارنىڭ نېمىشقا بويۇنلىرىغا شارپا چىگىۋالغانلىقىنى بىلمىدىم. بىز ئۇلارنىڭ ماشىنىسى بىلەن بىر كېچە تۇللۇق يول ماڭدۇق. كېيىن كەڭرى كەتكەن ئورمانلىققا كېلىپ توختىغان ئىدۇق. ئالدىمىزغا بىر نەچچە موتورلار كەپتۇ. بۇ ۋاقىت پېشىن نامىزىغا ئاز قالغان ۋاقىت ئىدى. بىز بولساق ناھايىتى ئېچىرقاپ كەتكەن ئىدۇق. چۈنكى بىز ئالدىنقى كۈنى ۋيېتنام يوللىرىدىكى ئاشخانىدا چالا پىشقان توخۇ كاۋىپىنى يېگەندىن بېرى تاماق يېمىگەن ئىدۇق. ئەمما شوپۇرلار بىزنى ماشىنىدىن چۈشۈرۈپلا موتورچىلارنىڭ موتوسىغا مىندۈرۈپ يولغا ئېلىپ ماڭدى. ھەر بىر موتوغا بىزدىن ئىككى ئادەم مىندى. بىز موتو بىلەن يېزىلاردىكى ئورمانلىققا ئوخشايدىغان ئورمان ئارىسىدا بىر نەچچە سائەت ماڭغاندىن كېيىن، چوڭ كەتكەن دېھقانچىلىق مەيدانىغا كېلىپ توختىدۇق. بۇ ۋاقىت ئەسىر ۋاقتى ئىدى. موتورچىلارنىڭ دېيىشىچە، ھازىر كامبودژا دۆلىتىگە ئۆتۈپ بوپتۇق. كېيىن بىز بۇ ئېتىزلىقتا بىراز ساقلىغاندىن كېيىن، ئالدىمىزغا ئىككى قارا رەڭلىك سانتانا ماشىنا كەلدى. بىزنىڭ سانىمىز كۆپ بولغاچقا، بىرلا ماشىنىغا پاتماي، ئىككى ماشىنىدا بۆلۈنۈپ يول ماڭغان ئىدۇق. بىز ئۇ ماشىنا بىلەن تاكى ئەتىسى ئەتىگەنگىچە توختىماي يول مېڭىپ، بىر يېزا بازىرىدەك يەردىكى مېھمانخانىغا كېلىپ توختىدۇق. قورساق ئاجايىپ ئېچىۋاتاتتى. كىچىك بالىلار خورمىنى كۆپ يەۋېرىپ، قورساقلىرى ئاغرىپ كەتكەن ئىكەن. بىچارە بالىلارنىڭ چىرايى ھازىرمۇ كۆز ئالدىمدا تۇرۇپتۇ. شۇ ۋاقىتتا كىچىك بالىلارنىڭ چىرايى سارغىيىپ، كۆزلىرى ئولتۇرۇشۇپ كېتىپتىكەن. ئانىلىرىمۇ لەيلەپ ماشىنىدا ئاران ئولتۇراتتى. بۇلارنى كۆرۈپ، ئىچ ئاغرىتقان غەلىتە ئاكاش ئەمدى ئۆزىنى بىزگە قايتىدىن تونۇتۇۋاتاتتى. ئۇ ئاكاش قېرىنداشلارنىڭ قەلبىنى تەسكىن تاپقۇزۇش ئۈچۈن چىرايلىق نەسىھەتلەرنى قىلغان ئىدى. «شۇ تاپتا قەلبلىرىڭلارغا نېمىمۇ قىلارمىز، بۇنچە جاپا تارتىپ ھىجرەت قىلىپ» دېگەن ۋەسۋەسە كەلگەن بولۇشى مۇمكىن. شۇنى ئۇنتۇماڭلار، قېرىنداشلار. ئاللاھ يولىدا ھىجرەت قىلىشنىڭ ئەجرى ئاخىرقى مەنزىلدە ئىززەت بىلەن ياشاۋاتقان قېرىنداشلار ئارىسىدا بىللە ياشايدىغان ھالەتلەر، بالىلىرىمىز ھەقىقىي ئىسلام شارائىتىدا ياشايدىغان مەكتەپلەر، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارزۇ قىلغان شېھىتلىككە يېتىش مەيدانىغا كېتىۋاتىمىز. قىيامەت كۈنىدىكى مەرتىۋىلىك ھاللار توغرىسىدا بىزگە ئەسلىتىپ نەسىھەت قىلاتتى. بۇ جەرياندا مەن بىلەن غەلىتە ئاكاش بىر ماشىنىدا، دوستۇم باشقىلار بىلەن باشقا ماشىنىدا ئىدى. بىز ئىككى ماشىنىدا يول ماڭغاچقا، ۋيېتنامدا ئايرىلغانچە تاكى بۇ مېھمانخانىغا كەلگۈچە ئالدى-كەينى مېڭىپ جەم بولالمىغان ئىدۇق. بىز مېھمانخانىغا كىردۇق. بۇ مېھمانخانا ئاددىي ياتاقلىق بولۇپ، چوڭ زالدا ياغاچ بىلەن ياسالغان سۇنۇكۇڭ فىلىمىدە چىقىدىغان تاۋۇز ئۇرۇقى بولۇپ رول ئالغان سېمىز راھىبنىڭ چوڭ ھەيكىلى بار ئىكەن. مېھمانخانىنىڭ خوجايىنى 30 ياشلار چامىسىدا بىر ئايال ئىكەن. بىز ياتاق زالىدا بىراز ئولتۇرغاندىن كېيىن، سىرتتىن ئىككى ئەر كىشى كىرىپ، تېلېفوننى ئۇلاپ بىزگە بەردى. تېلېفوندىكى بىزگە گەپ قىلغان ئادەم بىز مالايسىياغا بارغاندا ئالدىمىزغا چىقىدىغان قېرىندىشىمىز ئىكەن. ئۇ تېلېفوندا كۆرۈشتۈرگەن ئادەمگە ھەر بىرىمىزنىڭ يول ھەققى ئۈچۈن 900 دوللار پۇل تۆلىشىمىزنى، بۇ پۇل تاكى مالايسىياغا كەلگۈچە يېتىدىغىنىنى، ئەگەر ھازىرلا پۇل تۆلىسەك، بۈگۈن ياكى ئەتىلا يولغا چىقىدىغانلىقىمىزنى ئېيتتى. شۇنىڭ بىلەن بىز ماقۇل بولۇپ، چوڭلار ئۈچۈن 900 دوللار پۇل تۆلىدۇق. ئەمما كىچىك بالىلار ئۈچۈن قانچە پۇل تۆلىدۇق، بۇلار ئېسىمدە قالماپتۇ. چۈنكى مېنىڭ بالام يوق ئىدى. بىز پۇلنى بېرىپ، ھېلىقى ئەر كىشىگە بىزنىڭ قورسىقىمىز بەكلا ئاچ، تاماق ئەكېلىپ بەرگىن دېسەك، ئۇ كاپىر، خاتىرجەم بولۇڭلار، تاماق ياتاقتا بار دەيدۇ. شۇنداقتىمۇ بىزگە مېۋە ئەكېلىپ بەرگىن، بولمىسا پۇلنى ھازىر تۆلىيەلمەيمىز دېدۇق. ئاندىن ئۇلار ماقۇل بولۇپ، بىر نەچچە كىلو بانان ۋە ئالما ئەكەپتۇ. كېيىن ياتاق خوجايىنى مېھمانخانىنىڭ ئۈچىنچى قەۋىتىدىن ئاياللارغا بىر ياتاق، ئەرلەرگە بىر ياتاق ئېچىپ بەردى. بۇ ياتاقتا يا مۇنچا ياكى ھاجەتخانا يوق ئىكەن. كەچ بولغاندا ياتاق خوجايىنى بىزنى چاقىردى. يېنىغا چىقساق، بىز ئۈچۈن تاماق تەييارلىغان ئىكەن. بۇ تاماق تۇخۇم بىلەن بەسەيدە قورۇلغان سەي ۋە ئاق گۈرۈچ ئىكەن. بۇ تاماقنى خۇددى ئۇيغۇرلار ئەتكەندەكلا تەييارلىغان ئىكەن. بىز ياتاق خوجايىنىغا، بىز بۇ تاماقنى يېيەلمەيمىز، بىزگە تۇخۇم پىشۇرۇپ بەرگىن، ھەر بىر ئادەمگە بەشتىن تۇخۇم بولسا يېتىدۇ، دېدۇق. ياتاق خوجايىنى، بىلىمەن، سىلەر مۇسۇلمان، بۇنى يېسەڭ بولىدۇ. بۇ يەرگە كەلگەنلەرنىڭ ھەممىسى بۇ تاماقنى يەيدۇ، دېدى. بىز ئۇنىڭغا، ياق، بىز يېمەيمىز، بولدى، بىزگە تۇخۇم پىشۇرۇپ بەرگىن، دېدۇق. ئۇ ئايال ماقۇل بولۇپ، بىزگە تۇخۇم پىشۇرۇپ بەردى. ئەمدى سىزگە بۇ تاماقنىڭ نېمىشقا ئۇيغۇرلار ئەتكەن تاماققا ئوخشايدىغىنىنى دەپ بېرەي. ئەسلى بۇ ياتاق ئۇيغۇر مۇھاجىرلار ئۈچۈن چوڭ بېكەت ئىكەن. ھەرقانداق ئادەمنىڭ خىتاي چېگراسىدا تۆلىگەن 12 مىڭ كوي خىتاي پۇلى مانا بۇ مېھمانخانىغىچە يېتىدىغان بولۇپ، ھەرقانداق مۇھاجىر مۇشۇ ياتاققا چۈشۈپ ئاندىن ماڭىدىكەن. بىزدىن ئىلگىرى كەلگەن ئۇيغۇرلار ياتاق خوجايىنىغا تاماق ئېتىپ كۆرسىتىپ قويغان ئىكەن. شۇڭا بۇ ئايال بۇ خىل تاماقنى ئېتەلەپتۇ. مانا بۇ بىزدىن بىر قەدەم ئىلگىرى يول ئالغان ئۇيغۇر مۇھاجىر قېرىنداشلىرىمىزنىڭ پايدىسى ئىكەن. مەن شۇنى ئەسلىتىپ ئۆتىمەنكى، سىزدىن بىر قەدەم ئالدىڭىزدا ماڭغان كىشى يېڭى يول ئېچىپ، ھەر خىل بەدەللەرنى تۆلەيدۇ. ئۇنىڭ ھەر خىل تۆلىگەن بەدىلىنىڭ پايدىسىغا سىزنىڭ يولىڭىز ئاسان بولغان. سەپنىڭ ئالدىدىكى كىشىلەر مۇۋەپپەقىيەت قازىنىش ئۈچۈن نۇرغۇن جاپا-مۇشەققەت تارتقان كىشىلەردۇر. ئۇلار كېيىنكىلەر ئۈچۈن نۇرغۇن بەدەللەرنى تۆلىگەن. مەن شۇنداق يۈزسىز ئادەملەرنى ئۇچراتتىمكى، ئەڭ ئالدىدا مېڭىشقا شۇنداق ئالدىراپ كېتىشتى. ھەتتا قانچىلىك چىقىم كەتسە مەيلى دېيىشتى. ئاندىن باشقىلار بىر ئاماللارنى قىلىپ، شۇلارنىڭ سۆزى بويىچە ئىشنى پۈتتۈردى. بۇ سەۋەبلىك بۇ يەردە يېڭى بىر يول ئېچىلدى. ئىش قىلغانلار تەجرىبە توپلىدى. كۈنلەر ئۆتۈپ، بۇ يوللارنىڭ ئىش ھەققى تۆۋەنلىدى. شۇنىڭ بىلەن نۇرغۇن كىشىلەر ئاز پۇل بىلەن ئەڭ ئالدىدا كۆپ چىقىم بەدىلىگە ماڭغان يولنى ماڭالىدى. ئەمما بۇنى باشتا ماڭغان كىشىلەر ئاڭلاپ، خۇددى يەھۇدىيلاردەك باشتىكى سۆزىدىن تېنىپ، بىزنى قىممەت يولغا ساپتۇ. بىزنى قويۇپتۇ. باشقىلار مانچە پۇلغا كەپتۇ. بىزدىن مانچە پۇل ئاپتۇ دەپ، ھەتتا كۆپ ئېلىۋالغان پۇلنى قايتۇرۇپ بەرسۇن دەپ سۆزلەپ يۈردى. تېخىمۇ پەسكەش كىشىلەر بولسا، پالانىدا مانچە پۇلۇم بار، مېنىڭ پۇلۇمنى ئالداپ ئېلىۋالدى دەپ ئەرز قىلىپ يۈرۈشتى. تېخىمۇ ئېچىنىشلىق يېرى، تورلاردا توۋلاپ يۈرگەنلەرمۇ بولدى. توۋا، مانا بۇ يۈزسىزلىك نۇرغۇن كىشىلەر ئوتتۇرىسىدا يۈز بەرگەن بولۇپ، كۆپ قېرىنداشلار ئەزىيەت تارتقان بولدى. ھەرقانداق ئىشنىڭ بېشىنىڭ قىيىنچىلىق ۋە كۆپ چىقىم بىلەن بولۇشى مۇقەررەر ئەمەسمىدى؟ شۇ سەۋەبتىن باشتا ھىجرەت قىلغان مۇھاجىرلار بىلەن كېيىن ھىجرەت قىلغان مۇھاجىرلارنىڭ پەرقى ئالاھىدە پەرقلىق بولغان. گېپىمىزگە كەلسەك، بىز شۇ كۈنى شام نامىزىنى سىرتتىكى كارىدوردا ئوقۇش ئۈچۈن ئەزان ئوقۇدۇق. بۇ ۋاقىتتا بۇ زال بەكمۇ تىنچ ئىدى. كارىدوردا قاتار كەتكەن ياتاقلار بار ئىكەن. مەن شام نامىزىغا تازا توۋلاپ ئەزان ئوقۇدۇم. ئەزان يېرىم بولغاندا ھەممە ياتاقنىڭ ئىشىكى ئېچىلىشقا باشلىدى. بۇ ياتاقلارنىڭ ھەممىسىدە ئۇيغۇرلار بار ئىكەن. توۋا، بىز بۇ يەردە ئۇيغۇرلاردىن بىزلا بار دەپ ئويلىغان ئىدۇق. ئەزاندىن كېيىن غەلىتە ئاكاش ئىمام بولدى. باشقا ياتاقلاردىن تەخمىنەن 30 ئەتراپىدا ئادەم چىقىپ، بىز بىلەن بىللە ناماز ئوقۇدى. نامازدىن كېيىن بىر نەچچە ئادەم بىلەن پاراڭلىشىپ، بۇ يەردە تۇرۇۋاتقىلى قانچىلىك بولغانلىقىنى سورىساق، بەزىلىرىگە بىر ھەپتە، بەزىلىرىگە 3 كۈن بولغان ئىكەن. شۇ ۋاقىتتا مېنىڭ مۆلچەرىمچە، بۇ ياتاقتا 100دىن كۆپرەك ئادەم باردەك قىلاتتى. ئاندىن ھەممىمىز ياتاقلارغا كىرىپ كېتىشتۇق. ئۇلار بىلەن بەك كۆپ گەپلەشمىدۇق. خۇپتەن نامىزى بولغاندا مەن كارىدورغا چىقىپ يەنە ئەزان ئوقۇدۇم. ئەمما بۇ قېتىم ئادەم چىقمىدى. پەقەت ياشتا چوڭراق بىر ئادەم چىقىپ، بىزنىڭ بۇنداق ئەزان توۋلاپ ناماز ئوقۇماسلىقىمىزنى، نامازنى ھەممىمىز ئۆزىمىزنىڭ ياتىقىمىزدا ئوقۇشىمىزنى ئېيتتى. ئۇ كىشىنىڭ ئېيتىشىچە، دىققەت قىلمىساق بولماسمىش. مەن، «سىلەر قورقساڭلار، بىز قورقمايمىز» دەي دەپ تەمشىلىشىمگە، ھېلىقى غەلىتە ئاكاش چىرايلىق ئۆزرە ئېيتىپ، ئۇ ئادەمنى ياتىقىغا كىرگۈزۈۋەتتى. بىز خۇپتەن ئوقۇپ بوپلا ياتاققا كىرىپ تازا ئۇخلىدۇق. چۈنكى بىز تۈزۈك ئۇخلىمىغىلى نەچچە كۈن بولغان ئىدى. بۇ نەچچە كۈن جەريانىدا جىددىي يول يۈرۈپ، بىر-بىرىمىز بىلەنمۇ تۈزۈكرەك پاراڭلاشمىغان ئىدۇق. ئەتىسى بامداتقا ئاران تۇردۇق. نامازدىن كېيىن يەنە ئۇخلاۋاتساق، تەخمىنەن سائەت 9لار ئەتراپىدا ئىشىكنى قاتتىق قىلىپ بىرسى چەكتى. بۇ قېتىملىق ئاڭلىتىشىمىز بۇ يەردە تۈگىدى. كېيىنكى ئاڭلىتىشىمىزدا كۆرۈشكىچە ئاللاھقا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.